گوادر سے خبر شامل کرتے ہیں۔ ایم پی اے مولانا ہدایت الرحمان نے گوادر پریس کلب میں سیاسی پارٹیوں کے ساتھ کھلی کچہری کا انعقاد کرایا اور ان سے اپنی ایم پی اے کے دوران اپنی کارکردگی بیان کی۔ اس پر سیاسی پارٹیوں نے اپنے خدشات و تحفظات بیان کیے۔ اس پر مولانا نے سیاسی پارٹیوں کے رہنماؤں کے سوالوں کا جوابات بڑی تحمل مزاجی سے دیا اور کہا کہ ہمیں آپ سیاسی اکابرین کی حمایت کی ضرورت ہے۔ اگر تنقید برائے تعمیر ہو تو وہ ہمیں دل و جان سے قبول ہے۔ انہوں نے کہا کہ وزیر اعلیٰ سرفراز بگٹی کی حمایت ہماری مشاورت کے بعد ہوئی ہے۔ اس اقدام کو لینے کے لیے علاقے کے مفاد عامہ کی خاطر قبول کی ہے۔ آج کی اس کھلی کچہری میں سیاسی پارٹیوں میں بی این پی عوامی کے سیکرٹری جنرل ایڈووکیٹ سعید فیض، پیپلز پارٹی کے مرکزی رہنما اعجاز احمد، تحریک انصاف کے رہنما مولا بخش مجاہد، سول سوسائٹی کے چیئرمین محمد جان اور کامریڈ اور محمد عارف نے بھی اپنے خیالات کا اظہار کیا۔ منی اش انت، اے یک شریں عملے کہ شما مرچی ادا اتکگے، ما شما تو ادا ساڑی ایں۔ یک کوآرڈینیشن مئے توکا بایدیں بہ بی۔ اور اے اگر اش ٹیم اے پیم بی، تو یقیناً یک دومی رہنمائی بی، یک دومی حالتاں چی یا دومی گوشی۔ زی ہم ڈی سی صاحب ءَ کلی کچری کتا بیتا، لیکن آ کلی کچری آئی ءَ چہ رزلٹ نے۔ لیکن آیاں گوشتا کہ ما رزلٹ دئیں شمارا، لیکن انگت تک نے۔ ادا گوادر ءِ تہا اچو کہ مولانا صاحب ءَ ہمے گپ جت، مئے سعید احمد فیض ءَ ہم ہمے گپ جت کہ ادا یک مزنیں سیلابے بیتا۔ اور اے شریں روایتے کہ آئی ءَ ایر کتا کہ تمامیں سیاسی پارٹیز، سول سوسائٹی، میڈیا اور گوادر ءِ مختلفیں طبقہ فکر ءَ چہ تعلق داروکیں مردم لوٹائینتگ آیانی اشکنگ ءِ واسطہ۔ لیکن 4 ماہ بیتا الیکشن ءَ اور 4 ماہ ءَ مولانا صاحب ایم پی ایں۔ عدم اعتماد بھی کہ استیں 6 ماہ ءَ رند بھی، 2 ماہ بچتگی، 2 ماہ ءَ رند شاید کہ استیں گوادر ءِ عوام یا ما عدم اعتماد ءِ اظہار ءَ انی چو کمکے کسانیں پیمانے ءَ کنیں، بلے آئی ءَ چہ رند شاید ما کہ استیں باز، ما مخلوق ءَ چہ بھی توقع داریں کہ آ بھرپور انداز ءَ کہ استیں در بیت اور وتی عدم اعتماد ءِ اظہار ءَ بکاں کہ اگر کہ استیں مولانا ہدایت الرحمان صاحب ایز اے گوادر ءِ نمائندہ و ایم پی اے کہ استیں ناکام بیت۔ ما توقع اے گپے ذہن ءَ بکنے، امیر المومنین ملا محمد عمر چی کتا؟ افغانستان ءِ توکا آئی ءِ دوران ءَ بلکیں پیناڈول گولی نہ بیتا۔ مولانا غلام قادر سائی اب بوانی والا گوشی کہ مردم بیمار بیتگاں، بلکہ آئی ءِ دوران ءَ استیں گولی، بلکہ پیناڈول بھی اودا افغانستان توکا آئی دوران نہ بیتا اشتگے۔ لیکن آئی ءَ بحیثیت لیڈر، بحیثیت سربراہ، آئی ءَ یک کارے کت۔ آئی ءَ اے کار کو پیش داشت کہ امریکہ ءَ ہر وہدی گوشت کہ اسامہ بن لادن ءَ منی دستا بدے، وگرنہ افغانستان ءَ ما پورا سے ملیا میٹ کناں کہ گورنمنٹ ءَ ما براتی، وزارت ءَ ما براتی، تمامی چیزاں براں۔ لیکن آئی ءَ یکیں گپ داشت کہ من وتی مہمان ءَ ہچ صورت ءَ حوالہ نہ کناں۔ منی تو اقتدار ءَ برے، منی تو واسطے امیری ءَ برے، صدارت ءَ برے، افغانستان ءَ برے، درساں برے، لیکن ما مرد ءَ تئی حوالہ نہ کناں۔ مرچی ہر جاگہ ءَ تقریر بی تو استے ہمے حوالہ دیگ بی کہ آ یک لیڈرے وتی گپ ءِ سرا اوشتاتا۔ اچھا، تو ما تئی سرا مطلب چے بھروسہ کتا، بھروسہ اے کتا کہ ما ترا ووٹ بھی نہ، ووٹ ءِ توکا بائیکاٹ کتا، نہ ترا ووٹ داتا، نہ کسی ءَ داتا، کسا نہ داتا۔ مرچی چنچے سال ایں ما دو یا سئے پشت ءَ تک نشتگیں اور ما تنی بوتا اے جاگہانی مالک نہ۔ جاگہانی مالک نہ، پرچہ مالک نہ؟ تو من ہمے گپ جواب دات کت کنے، تو وتی کتونی کشتا۔ بلکہ ہو سکتے انی بھی کشتا بیتا۔ ما دو سئے پشت ءَ نشتگیں، ما انگتک مالک نہ، من وتی جند ءَ۔ ایجوکیشن پست ہچ نہ، یا نیمے سی پیک، یا نیمے ایکسپریس وے، یا نیمے میرین ڈرائیو، یا نیمے کہ تی مخلوق ءِ دنیا ہاؤسنگ اسکیم ءَ شہ تو چتو دارے بیستے نمائندہ۔ شہ تو ہما وقت داشت کنے کہ کودا نشتہ، کودا علاقہ سنٹ سرا ہم منی کلا پنچ شش اسکولاں کہ بند آں، سنگل ٹیچراں بل کہ پر سنگل ٹیچر یک اسکولے۔ آ گوادر ءِ توکا 40 و چیزے اسکولاں کہ بند آں، بیستے مئے سنگت ما ہائی کورٹ ءِ پٹیشن ہم ایش انت کہ آئی ججمنٹ ہے کہ ایشاں تو فوری طور پر پچ بکن او کانٹریکٹ بیتا مردم بزیر، ٹیچر بزیر او اسکولاں پچ بکن۔ دے مولانا صاحب، ما سرپد بیں برننگ ایشو کہ ماضی ہرچی بیتا، حمل صاحب بیتا، کہ شیر جان بیتا، ایم پی اے ہرچی بیتا، موجودہ ٹرن کہ تئی کہ درائیں معاملات کہ بہ گئے، مروچی ہم گوادر گوشت کنے جو تئی شہر ءِ کشا، تئی دیہات ءِ کشا گوادر انٹرنیشنل ایئرپورٹ کہ مرچی 20 ءَ 30 پوسٹ کہ بیتگاں، اے پوسٹ انی چیزے مردم زرتا۔ اے توکا من کلا یک گوادر ءِ مردم نیست ہیں۔ ایشی ءَ تو سر یک